جنهن جو شان الله بيان ڪري، جنهن جو شان مديني وارو مير بيان ڪري ته تو اسان جي مٿان به حق آ ته ان سهڻي علي شير جلي حق جي ولي جو شان بيان ڪنداسين. پوء مون چيو، مشڪل ڪشا مان ڇو نه چوان ناد علي آ. آباد اها دل آ جنهن کي ياد علي آ. زبان ڪندي شان ڇا بيان علي جو. ذي شان درخشان وڏو مان علي جو. انسان تي احسان مھربان علي جو. حيوان به هو سمجهي ٿو فرمان علي جو. ڪهڙو؟ ڪفران تي غالب غضنفر هو علي آ. جنهن کٽيو خيبر بنديو بربر هو علي آ. خود خدا جو شير ببر نر هو علي آ. ناطق قرآن سو صفدر هو علي آ. ڪهڙو علي؟ سرور جو سڳو سوٽ سخادار علي آ. ڪونين جو مالڪ علمدار علي آ. مشڪل ۾ تنهنجو منهنجو مددگار علي آ. مون حديث اوهان کي ٻڌائي نه، قرآن ڪريم جي آيت جي روح سان مون حديث اوهان کي ٻڌائي ته علي مؤمنن جو مون رسول الله کان پوء مددگار آ. مشڪل ۾ تنهنجو منهنجو مددگار علي آ. سڏ ۾ ڏيندو سڏ هو سرڪار علي آ. درد وندن کي به ڏيندو داد علي آ. آباد اها دل آ جنهن کي ياد علي آ. سخاوت جو تاج ٿئي سرواڻ علي کي. الله ڪيو پاڻ پهلوان علي کي. بروز محشر رسول الله جي هٿ ۾ شفاعت جو جهنڊو هوندو ۽ ان شفاعت واري جهنڊي جي کڻڻ جي لاء مقرب فرشتن کي حڪم ٿيندو، اي جبريل هلي آ، اي ميڪائيل هلي آ، اي اسرافيل اچو هن جهنڊي کي کڻو، ليڪن نه کڻي سگهندا. مديني واري مير فرمايو، مان اعلان ڪندس علي ڪٿي آ؟ حاضر ڪيو ويندو ۽ اهو لواء الحمد وارو جهنڊو سهڻو علي حيدر ڪرار پنهنجي هٿن ۾ جهلي بيهندو. سخاوت جو تاج ٿئي سرور جو سڳو، سخاوت جو تاج ٿئي سرواڻ عليء کي. الله ڪيو پاڻ پهلوان عليء کي. سمجهه رکي سوچ تون سڃاڻ عليء کي. ڪوثر جو جام مليل ٿي اڳواڻ عليء کي. پوء تن ۾ رکي جنهن به آهي تات عليء جي. خالي نه تنهن کي ڇڏيندي آ ذات عليء جي. مون کي به هيء مليل اٿئي ڏات عليء جي. وائي تڏهن گهڻي اٿم وات عليء جي. ڪهڙو علي؟ خدا جي حبيب سڏيو شير علي آ. فتح ۾ خيبر نه ڪئي دير علي آ. الڄ لشڪر ڪفار ۾ مٿير علي آ. دلدل براق تي چڙهيو دلير علي آ. پوء ته اچي خيبر ڪئي آزاد علي آ. آباد اها دل آ جنهن کي ياد علي آ. الله مٿي ڪئي آهي عظمت علي جي. ڪعبي جي اندر ٿي آ ولادت علي جي. ڇو؟ بنا اس واسطي ڪعبه تمهاري جاء پيدائش ڪي علي يه هي اسلام ڪا ڪعبه تو هي ايمان ڪا ڪعبه. ڪعبي جي اندر ٿي آ ولادت عليء جي، وڌيڪ آهي شان ۾ شهرت عليء جي، هن پوري ڪائنات ۾ شفقت عليء جي. ڪهڙو علي؟ فيض ڀريو فاطمه جو لال علي آ، لال بي مثال هي لڄپال علي آ، سڀن سندا پورا ڪندو سوال علي آ، لاهي هو بنبال ڪندو ڀال علي آ. ولهين جي هو واهه ۽ واهر علي آ، علمين شهر نبي آ ۽ در علي آ، مرج البحرين هو بحر علي آ، جنت خاتون جو شوهر علي آ، مصطفيٰ محبوب جو داماد علي آ، آباد اها دل آ جنهن کي ياد علي آ. ڪعبي جي اندر حضور وٺي ويا علي هلي آ، 360 بت پيا آهن انهن کي ڪيرائڻو آ. حضور صلّي الله عليه وسلّم جي سامهون مولا علي ويٺو هو. سهڻا حبيب اوهان منهنجي ڪلهن تي چڙهو، هڪڙو بت تمام ڪعبي جي ڇت ۾ هو. مديني واري مير صلّي الله عليه وسلّم فرمايو، سهڻا علي! هي اهو راز آ جيڪو دنيا وارا ته محسوس نه ڪندا، پر مان رسول الله ڄاڻان ٿو. سهڻا علي! مان تنهنجي ڪلهن تي قدم رکي چڙهندس، پر علي اڄ منهنجي نبوت جو آه، تاب، جلال، ڪمال اهو آ جو علي تون اٿي نه سگهندين. منهنجا محبوب! اوهان جي رضا ۾ راضي هان. حضور فرمايو، سهڻا علي مان رسول الله ويهان ٿو منهنجي ڪلهن تي تون چڙهه. تون چڙهه. حضور جي ڪلهن جو سوار مولا علي چڙهي ان بتن کي ٽوڙي ٿو. بتن جي ڀرپور ڪئي بربادي علي آ. اسلام جي هي اتم ڪئي آبادي علي آ. بدر توڙي خندق ڪئي آزادي علي آ. ڪيڏي ڪئي عام تي امدادي علي آ. جهنڊي وارا جهولن پيا جهلڪارا عليء جا، ٻيا به ماڻهو کوڙ هيا پيارا عليء جا، ڄڻ ته اڃا نوان هئا نظارا عليء جا، اچو هڻون اسان به اڄ نعرا عليء جا، نعره حيدري. خندق جي ميدان کي ڪيو خواب علي آ. ڪوٽن ۾ ڪرڙاٽ تکو تاب علي آ. وريو اچي ويرين تي وهاب علي آ. سڀ چون پيا اچي ويو جناب علي آ. ڪيڏو ڪيو جنگ ۾ جهاد علي آ. آباد اها دل آ جنهن کي ياد علي آ. مرحب کي هڪ منٽ ۾ هتي ماريو عليء هو، لٿل سج به واپسي اڀاريو عليء هو، مڙني سندي مصيبت کي ٽاريو عليء هو، سبق هڪ سيڪنڊ ۾ سيکاريو عليء هو، آڳ کڻي سڀ کان ويا ديوانا عليء جا، مٿي آهن مان ۾ مستانا عليء جا، گولا سڀ غلام آهيون ٻانها عليء جا، کٽڻ وارا ڪونه هن خزانا عليء جا. عاشقن سان گڏجي هي عوام عليء وٽ، پيئنداسين پيالا ڀري پرجام عليء وٽ، لکيل آهي لسٽ تي هي نام عليء وٽ، لکيل آهي لسٽ تي هي نام عليء وٽ، ديدار سيال بچڻ سوڌو سام عليء وٽ، پوري ڪندو من جي مراد علي آ. آباد اها دل آ جنهن کي ياد علي آ.